السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ڳئے ٻیٹھے ہیں، ساݙا ایوں آکھو یار دوست، سنگتی بھرا موسیٰ لڑکا صاحب، کیا ہی بات ہے۔ اور جلال پور the brand جوان ہے۔ تے ساݙے نال ہیں ٹائم ٻیٹھن تھئے ساݙے علاقے دے کنگ صاحب، کنگ اظہر صاحب۔ کنگ اظہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک سائیں بھائی جان۔ طبیعت سے ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ اڄ موسم تاں سوہݨا ہا، کیویں تہاکوں محسوس تھیندا پئے؟ ماشاءاللہ، وی آئی پی موسم ہے، انجوائے کریندے ودے ہیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تے ساݙے علاقے دے نیو ٹک ٹاک سٹار جیڑھے ہن، ماشاءاللہ، پیر سید وقار علی شاہ صاحب ساݙے نال ٻیٹھن تھئے۔ اپݨا وقار بھئی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک، بہوں شکر۔ فٹ ہے ماشاءاللہ۔ ماحول اچ وے؟ وݙی حیاتی۔ موسم سہانا کیویں لڳدا ہے ماشاءاللہ؟ بہترین ہے موسم۔ وݙی حیاتی۔ تے تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں ساݙے علاقے دے ٻہوں ہی مایہ ناز ٹک ٹاک سٹار، جنہیں the voice ایوں آکھو سن 1915 کنوں چلݨ پئی ہے۔ وݙی حیاتی، جیڑھے ٹک ٹاک ایوں آکھو نویں اپڈیٹ شروع تھئی ہے۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے، انہیں دے ناں تہاݙے سامݨے گھنݨا چاہندے ہیں، سبطین ٹائیگر صاحب جلال پور والے۔ ماشاءاللہ۔ سبطین بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ؟ الحمدللہ ٹھیک ہے سائیں۔ وݙی حیاتی ماشاءاللہ، کتنا شائننگ، سبحان اللہ۔ ٻیا فٹ ہے وے؟ الحمدللہ۔ ماحول اچ وے؟ الحمدللہ سائیں۔ اڄ ماشاءاللہ اتنا خوبصورت موسم ہا تو کیویں سہانا لڳدا پیا ہوسی کہ؟ کمال موسم ہے، ٹھڈی ہوا تے ٻیٹھے، او شریں دی ہوا ہے۔ وݙی حیاتی۔ چس آئی ٻیٹھے اڄ تاں۔ کیا ہی بات ہے۔ موسیٰ لڑکا صاحب کنوں ایسے سئیں ماشاءاللہ، موسیٰ صاحب ہݨ ڳئے ودن ٻاہر دو۔ تے ماشاءاللہ، ٻیا سبطین بھئی فٹ ہے ماشاءاللہ۔ الحمدللہ، الحمدللہ۔ اڄ کل ماشاءاللہ اکاؤنٹ گرو کریندا پیا۔ ہاں، انشاءاللہ کریندا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نیو ریکارڈنگ وغیرہ کریندے کھڑے سے۔ وݙی حیاتی۔ تے انشاءاللہ ٻہوں جلد ہݨ will for you تے لت رکھیندے پئے سے ول۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ پہلے ٹک ٹاک چھوڑ ݙتا سے۔ اچھا۔ ٹک ٹاک انشاءاللہ ول آ ڳئے سے۔ ٹک ٹاک چھوڑ ݙتا کہ مصروفیات ہوسی؟ مصروفیات ہن۔ جی، جی، بالکل، بالکل۔ تے ساݙے نال کھڑے ہن تے ساݙے بھرا، وݙے بھرا کھڑے ہن تے بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ عباس بھائی۔ عباس بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ساݙی سرائیکی مچھ ہے، کلین شیو، شیو دے اتول مچھ وݙی ہے۔ ساݙی سرائیکی دے ڈیزائننگ اوریجنل ایہو ہا۔ اے تاں ہݨ ول تبدیلی آ ڳئی ہے ساݙے اندر۔ ٻیا ٹھیک ہے کاکا، فٹ ہے وے؟ ماحول اچ ہے وے؟ اللہ سئیں تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ تے بھرا تساں ٹھیک ہے وے؟ کاکا گودا ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے وے؟ یار تہاݙا فوٹو صحیح نہیں پیا آندا، میکوں ایں پھرݨا پوسی، کیونکہ اے ہک یادگار رہ ویندی ہے۔ تے ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے کاکا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہے وے؟ تہاݙا ناں کیا ہوسی؟ شاہ محمد، کیا ہی بات ہے، ٻہوں ہی سوہݨا ناں۔ ہائے ہائے، ٻیا ماشاءاللہ جھٹ ٹھیک پاس نے پن۔ اللہ سئیں تہاݙا سایہ تہاݙے ٻالیں تے دیر تئیں سلامت رکھے۔ تے تہاݙے کھٹڑے کوں تہاݙے ٻال مونڈھا ݙیون۔ ٻیا فٹ ہے ماشاءاللہ، ماحول اچ وے۔ کیا ہی بات ہے۔ اے ہن سئیں کاکا شاہ محمد صاحب، ماشاءاللہ ساݙے وݙے بھرا ہن اور انہیں کول اساں ہیں ٹائم آئے کھڑے ہیں۔ موسیٰ لڑکا صاحب دے کیا تھیندے وے؟ بھتریجا ہے؟ واہ بھئی واہ۔ چاچے پیو دی جا ہوندن۔ ماشاءاللہ، موسیٰ لڑکا صاحب دے ایوں آکھو چاچے ہن، ساݙے نال گپ شپ لینے۔ تے ساݙے نال ٻیٹھن تے ڈاگرا، بلو عرف گھلو، کیا ہی بات ہے۔ کیا حال ہے بلو بھائی، ٹھیک ہے؟ فٹ ہے ماشاءاللہ۔ خیر صلا ہے؟ وݙی حیاتی۔ تے جیویں ہی موسیٰ بھائی آندے پن، انہیں دی تہاݙے نال ایوں آکھو ملاقات کرویندے ہیں۔ ماشاءاللہ ساݙے بھرا چھوٹے، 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 کیا حال ہے کاکا؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ طبیعت، یار اتنا شائننگ، خدا دی، کیا کریم لیندا رہ ڳئے۔ سیریس ہے۔ سیریس ہے، ایݙے مذاق نہیں۔ رپورٹ مروا ݙے۔ ایݙے اگر اے یوٹیوب، فیس بک تے 38000 ویوز نہ آیا کھڑا ہووے، ہیں، تے توں ایں ویڈیو کوں لائک he نہ کری ونڄ۔ سݨی، ماشاءاللہ سئیں رہتے آ ڳئن۔ تے بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ الحمدللہ۔ بٹھا کیویں چلدا پئے؟ شکر الحمدللہ۔ تے اور تے کرو ویور جو تہاکوں ݙیہدے ٻیٹھے، تساں ویور تے توجہ کرو جا کوئی نہیں اتنا۔ جی ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے۔ ماحول صحیح۔ ہݨ بارشیں جو ہن، ذری اڄ تک کم سلو ہوسی۔ ہاں، بارش دی نظام کچی سلھ بھگو ڳئی ہوسی۔ ہاں، کچی سلھ ڳل ڳئی ہے، تقریباً 2.5 1 لکھ سلھ ہے، ہک بڑے بھائی دے 2 1 لکھ ہے۔ اے تاں، ہاں، ماندا کر ݙتی سارا یار، ودے۔ ول ݙیندا ہی ہے اللہ تے۔ ہاں، بالکل صحیح ڳالھ ہے، بے شک، بے شک۔ اچھا، سیلاب دے آوݨ نال تہاݙے ریٹ جو ودھݨ پئے ڳئے، تہاݙے ہاں کوں کوئی جھٹا نہیں آیا؟ نہ، سیلاب آوے تاں۔ وݙا تھی ڳیا یا توں ٹائم۔ بھئی، غریبیں کوں جو اتنے ہی پئے کریندے ہن۔ نہ، ساݙا او 500 دا فرق آسی، 500 ریٹ۔ پہلے ہے 5000، 6000 روپیہ ہزار دا، یکدم سیلاب دے بعد 13000 دے۔ نہ، چوتھا سال ہے، 11000 تے کھڑے تھے۔ تساں کھڑے، ساݙے پاسے یار گھٹ ہے ریٹ، یکدم۔ اپݨے پاسے کوئی ٻئے ڳولو نا۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ چلو ول ٻئے ڳولیسوں۔ ٻیا ٹھیک ہے کاکا، فٹ ہے، خیر صلا ہے۔ جیڑھے کھلدے ہوئے پھل کھلدے ہن، خدا دی قسم ہے۔ واہ بھئی واہ۔ کیوں فرق کیا؟ خیر ہے، اپݨے نال فرق ہے۔ تے سر اپݨا تھیوں، کچھ دا وال تھیوں، اے ڳالھ ہے، تیری زندگی دی خیر ہووے۔ تے باقی سنگت، تے اچھا پہلوان، ایہو، کیا حال ہے؟ ٹھیک ہے کاکا؟ الحمدللہ سر، دعا۔ اچھا، تہاݙا ناں کیا ہوسی سر؟ بشیرا بدمعاش۔ بشیرا بدمعاش؟ ٹھیک ہے۔ یار، ایں کیوں شودے کوں پھسویندی بھرا کوں؟ کل کوں توں کیا دی، کیا ناں ہے تہاݙا؟ بشیر بھائی ہے؟ بشیر بدمعاش۔ بشیر بدمعاش۔ اچھا۔ باقی؟ جی، جی، ہتھ دھو کے بھائی۔ ٻیا بشیر بھائی، ٹھیک ہے؟ الحمدللہ۔ اللہ، یار ناں ݙاڈھا ہے بشیر۔ دل ٹھردے، خدا دی قسم۔ اچھا، باقی سنگت میرے یوٹیوب چینل دے نال رہسو، باقی سارے نال رہسو، موسیٰ بھائی آندے پن، انہاں کوں ملسو۔ ماشاءاللہ، ݙیکھو موسیٰ بھائی اتنا جیڑھا نا اوکھے تھئے ودن، تے اللہ سائیں انہاں کوں دیر تئیں سلامت رکھے، تے انہاں دیاں خوشیاں اللہ سائیں انہاں دی ساری زندگی قائم و دائم رکھے۔ موسیٰ بھائی، اڄ اوکھے تھئے ودے وے۔ نیاز مند ہے سنگت۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ کیا ہی بات ہے۔ بھرا، جیویں کہ تہاکوں پتہ ہے، تہاݙی زندگی دی خیر ہووے، موسیٰ بھائی کنوں آیا سے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ خیر، اساں بڑی نے خدمت کیتی ہے ساݙی۔ سلطان بھائی وی تھی ڳئے، کاکا وݙا وی تھی ڳیا۔ اللہ سائیں انہاں دی زندگی دیر تئیں سلامت رکھے۔ تے شالا دیر تئیں جیندے رہن۔ اے بھرا وی شالا آباد تے شاد ہووے۔ تے ماشاءاللہ، اے تساں کٹھے وے؟ جی، جی۔ اے کاکے کٹھے ہن، ولا مل گھنسوں۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ایں ٹائم روانہ تھیندے پئے تے دیرہ جھوک ولا ہک دفعہ۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے، ول کٹھے رہو۔